ناظرين اوهان کي اپڊيٽ ڪندا هلون جنگشاهي مان رپورٽ ڪري رهيو آهي حضور احمد بروهي جنگشاهي سنڌ جي قومي عوامي انقلابي فنڪار محمد سليمان پليجو جيڪو سنڌ جي ڪلاسيڪل راڳي استاد محمد جمن جو شاگرد ۽ نامور قومپرست اڳواڻ رسول بخش پليجو جو سئوٽ آهي هن وقت ڪراچي جي ڊائو اسپتال ۾ زندگي ۽ موت جي جنگ وڙهي رهيو آهي محمد سليمان پليجو پنهنجي فن جي ذريعي ضياء الحق ۽ پرويز مشرف جي آمراڻن دورن ۾ عوامي انقلابي گيت ڳائي سنڌي قوم ۾ جوش، جذبو ۽ شعور پيدا ڪندو رهيو. هن استاد محمد جمن، استاد وحيد يوسف سميت ڪيترن ئي نالي وارن فنڪارن سان گڏ ڳايو جڏهن ته سنڌ جي جڳ مشهور شاعرن اياز بخاري، آڪاش انصاري ۽ ٻين ڪيترن ئي شاعرن جو ڪلام به پنهنجي آواز ۾ پيش ڪيو. اهڙي عظيم فنڪاراڻي خدمتن باوجود افسوسناڪ امر آهي ته ثقافت کاتي سميت لاڳاپيل ادارن طرفان قومي فنڪار محمد سليمان پليجو جي ڪا به سار نه لڌي وئي آهي. سنڌ جي ادبي، ثقافتي ۽ سماجي حلقن توڙي عوام طرفان سنڌ سرڪار کان زور ڀريو مطالبو ڪيو پيو وڃي ته قومي راڳي فنڪار محمد سليمان پليجو جو فوري طور سرڪاري خرچ تي بهترين علاج ڪرايو وڃي ته جيئن هن عظيم فنڪار جي قيمتي زندگي بچائي سگهجي.